اڄوڪي رات رهي پو ته منهنجي دل ٿي گهري، او الا دل ٿي گهري، جاني پو ڪير جيئي ڪير مري، او ٿي نه پري. اڄوڪي رات رهي پو ته منهنجي دل ٿي گهري، او الا دل ٿي گهري، جاني پو ڪير جيئي ڪير مري، او ٿي نه پري، او ٿي نه پري. سنڌ جي ببر شير فنڪار مرحوم جلال چانڊيي جي ايڪيهه ورسي آهي، اچو ته انهن جي فرزندن ۽ انهن جي مداحن ۽ شهرين کان ان جي ايڪيهه ورسي جي حوالي سان انهن جا ويوز ٻڌون. تمام وڏي شخصيت هو، نه صرف هو هڪ وڏو عظيم فنڪار هو پر هڪڙو عظيم انسان هيو ۽ اڄ ورسيء جي حوالي سان اسان جيڪو هن جي شخصيت تي ڳالهايون ٿا ته هڪڙي وڏي شخصيت هئي جيڪو تمام سنڌ ۾ ته پاپولر هو پر ان سان گڏ پوري پاڪستان سان گڏ ٻاهرين ڪنٽريز ۾ جٿي جٿي سنڌي ٻڌي سمجهي وڃي ٿي انڊيا ۾ هجي دبئي ۾ هجي يا ٻيا جيڪي ڪنٽريز جٿي اسان جا سنڌي رهن ٿا ته جلال چانڊيي کي تمام شوق سان ٻڌندا ۽ جلال چانڊيو ان وقت آيو جڏهن هتي راڳ جي دنيا ۾ اسان جي سنڌ ۾ پنجابي فنڪارن جو هولڊ هوندو هو پوء جلال چانڊيو جيئن آيو ته بس هو ڇانئجي ويو ۽ ان کان پوء صرف هر طرف جلال چانڊيو ٽرڪن ۾ بسن ۾ گاڏين ۾ ڊاٽسنن ۾ ٽيڪٽرن تي ۽ هر معنيٰ جڏهن به اهو راڳ جي دنيا ۾ سمجهو ته هڪڙو هن جو نالو هيو هو هڪڙو بادشاهه بڻجي ويو. ڳائيندو هو اسان گڏ گهمندا به هئاسين پوء فوٽو به اهو هڪ جهڙو ئي رکندا هئاسين پر اسان جي دلچسپي هئي پاڻ سان جلال جيڪو سو پنهنجي جاء تي جلال هو، هن جي جهڙي نيت، جهڙي اخلاق، جهڙو ڳالهائڻ، جهڙو اوطاقي، هر ڪنهن به ڳالهه ۾ هو گٿل نه هو. پوء الله اڄ به ڏسڻ ۾ اچي ٿو، الله جيڪو ڏنو اٿس، هن جا پٽڙا به ويچارو ڪنس ٿا جيڪو سال به سال. سڀ ڪجهه اهو ڪن پئي ٿا. الله عزت رکي ٿس، ڏني ٿس. سنڌ جي ماياناز فنڪار ۽ سنڌي ثقافت جي آواز جلال چانڊيو جي ايڪيهين ورسي ڦل شهر ۾ سنڌ گريجوئيٽس ايسوسيئيشن جي طرفان ملهائي ويندي. جلال چانڊيو سنڌ جو اهو عظيم فنڪار هو جنهن سنڌي ٽوپيء کي، سنڌي ثقافت کي ۽ سنڌي صوفياڻي راڳ کي پوري دنيا ۾ متعارف ڪرايو. ان کان اڳ ۾ اهو راڳ صرف درگاهن جي زينت هيو. ۽ سنڌ جي مختلف درگاهن تي صوفياڻو راڳ ڳايو ويندو هو پر جلال چانڊيو جڏهن چپڙي ۽ يڪتارو هٿ ۾ کنيو ته سنڌ جو هر ماڻهو صوفي ٿي ويو ۽ هر ماڻهو جلال چانڊيو کي دل سان پسند ڪرڻ لڳو. ڏاڍي ڏکي ٿي مون لا سڄڻن جي موڪلاڻي ڏاڍي ڏکي ٿي مون لا سڄڻن جي موڪلاڻي. دل درد سان ڀريل آ دل درد سان ڀريل آ اکڙين ۾ آهي پاڻي ڏاڍي ڏکي ٿي مون لا سڄڻن جي موڪلاڻي. رون دلڙي جهڙا ڦٽجي پيا او روئين پئي جن لسي مٽجي ويا. هي روئين پئي جن لسي مٽجي ويا رو نه دلڙي جهڙا ڦٽجي پيا. ايڪيهون سال آ ورسي جيڪا تقريب رکي وئي هئي اسان جو پروگرام مڪمل هيو الحمدلله جيڪو حال آ اسان هر سال ملهائيندا ايندا آهيون پر بارش جي موسم جي ڪري هي ورسي ملتوي ڪئي وئي آ جنهن ۾ قرآن خواني يا چادر يا خيرات في سبيل الله جيڪا اسان ڪنداسين بسم الله اهو ڪنداسين باقي هڪڙو وڏي پروگرام جي حساب سان اهو ملتوي ڪيو ويو آهي ثقافت کاتو ايڪيهه سال گذري ويا آهن بابا کي اڄ تائين ياد نه ڪيو آهي ڇو ته انهن جا پنهنجا ئي لفظ آهن جيڪا ڀيٽا پيش ڪئي وئي حيدرآباد ۾ سائين سردار علي شاهه علي اڪبر لغاري صاحب اهي سڀ گڏ هيا ان پروگرام ۾ هيا اسان به هياسين انهن جا وڊيو سامهون پيا آهن اهي پاڻ ڏسن، پاڻ ٿا چون سائين 20 سال جلاچڻ جي ورسي جي ثقافت کاتي نه ملهائي آ ته هي هڪڙي نااهلي نالائقي آ. هي ئي ته ايڪيهون سال آ، پوء اسان انهن سڀن کي ائين چونداسين جيڪي اتي ويٺا آهن، ثقافت کاتي ۾ ويٺا آهن، پوء ته سڀن کي چونداسين سڀ نااهل آهن. جلال چانڊيو جي ايڪيهين ورسي جي حوالي سان ان جي پٽن ۽ ان جي جيڪو آهي مداحن ۽ ان ۽ فلش جي شهرين جا ويوز ٻڌا ۽ سندس پٽن جي مطابق ته هي ايڪيهين ورسي آهي ۽ اسان هر سال جيڪو آهي ورسي پنهنجي مطابق ملهائيندا آهيون پنهنجي طرفان ئي ملهائيندا آهيون ۽ جيڪو آهي هن دفعي برسات جي ڪري اسان ورسي ملتوي ڪئي آهي پر ان جي مقبري تي چادر به چاڙهي ويندي. ويندي ۽ جيڪو آهي جيڪي خيرات پڻ ڪئي ويندي ۽ هنن جو چوڻ اهو آهي ته ثقافت کاتي وارن گذريل ويهن سالن تائين جيڪو آهي جلال چانڊيي جي ورسي نه ڪئي آهي ۽ انهن کي انهن پنهنجي روايت برقرار رکندي جيڪو آهي هن ايڪيهين ورسيء تي به انهن ڪو پروگرام ڪا به سرڪاري سطح تي ڪو پروگرام نه رکيو آهي جنهن جي لاء هنن چيو ته اسان کي ان ثقافت کاتي جو تمام گهڻو ڏک آهي خالد ميمڻ ٽائيم نيوز ڦل. نيڻ کڻي مون ڏي کل نه مٺا، کل نه مٺا ماڻهو ڪاوڙ ڪندا هو. نيڻ کڻي مون ڏي کل نه مٺا، کل نه مٺا ماڻهو ڪاوڙ ڪندا، ڪاوڙ ڪندا، ڪاوڙ ڪندا، ڪاوڙ ڪندا. هئي هئي نيڻ کڻي مون ڏي کل نه مٺا، کل نه مٺا ماڻهو ڪاوڙ ڪندا.